اے جھوپڑیاں، اے جھوپڑیاں جگہ۔ ادا اے مردا دی اوتاک ٹاہینتا۔ باز زبردستیں طریقہ ہے، اوشی ٹاہینتا۔ یعنی کہ گھر اندرا سوراخ کدی۔ او تقریباً گوشیں کہ من 6، 7 مہینہ محنت کدو، گھر سوراخ کدو کہ استیں ادا دی اوتاک ٹاہینتوں۔ یہ گھر اونی گندگا۔ اے تئی اوتاک ایں دا؟ ماشاءاللہ یار، زبردستیں، زبردستیں محنتے کدے، ٹیڑ ٹنگ کدے۔ آدائی بنی اسرائیل اولا نبیانی امتا منگا کدا۔ ہاں، خدا۔ اے مردا ادا ٹیڑ چاریں کنڈاں کڈ کدو۔ ہمیں مردا پیرک بھائی کدا ہم ٹی وٹا ہند دی ما دیسا۔ جھوپڑی سی اے دا کسے نہیں۔ اے اوتاک نہیں دا۔ اے اوتاک نہیں اندر اشیا نوخی نمبر دوں۔ ماشاءاللہ۔ دیہاتی مردماں زبردست محنتا کرنا۔ جی۔ انہاں میں مرشی آخری سیمی روش ہیں۔ سیمی روش لسٹنگ آ میں مرشی ختم بی مار ہرچی پج دوں۔ ما انشاءاللہ لسٹنگ کنوں۔ لیکن پدا کھاؤں، تئی دعوت دے انشاءاللہ کھاؤں۔ الگیں روشے آ یا نومینیشن۔ ہاں، ہاں، کھاؤں انشاءاللہ۔ شے یار باز مہربانی، شے تعاون ہے۔ میں تعاون ہمشیں کہ شمار چھریں تو چیریں کنڈاں لوگاں ڈسگا اے اور کسے ما لسٹنگ کنوں۔ کلا مزائیں شے تعاون ہمشیں، باز بہتریں۔ مہربانی شے، مہربانی، شکریہ۔